معكم أميرة عزوزي، فوتوغراف مخرجة على جوج. بغيت نكلك تقولي يا جيل دارنا لما ندور بيا الوقت في ضيالي اسحب لك باقا مازال دونك انا على باس كنت كنقرا في الطب فاش بديت لا فوتو، كانت ديك الساعه 2015 ومع كنت كنستريسي بزاف في القرايه، جو مي سو دي ندير كلكو شوز ا كوتي وجات لا فوتو، جاتني سهله. مع فلول كنت كناخذ غير دي فوتو بالتليفون اي داز واحد لو كونكور ودفعوني صحاباتي قالوا لي il faut absolument que tu participes. J'ai participé, j'ai gagné mon premier appareil photo. Donc في الاول جي باسي واحد 3 mois وانا كنصور في مود اوتوماتيك. عاد بشويه بشويه تعلمت لا فوتو sur le temps. يلا كنا خرجنا من لو بروميير كونفينمون، عاود تلاقيت مع منال حيت كنا على باس حنايا صحابات في الليسي، عاودنا تلاقينا، جي بري دي فوتو ديل اي جابتها الوقت. Elle m'a proposé de réaliser un clip, les Houania, et j'ai dit oui. Quand je suis venue avec d'autres réels, ou avec le Covid, je ne peux pas y aller. J'ai un univers qui est à la base très féminin, très soft. Aziz Ali a dit que l'esthétique, je suis féminine, je suis girly. Et c'est comme ça que j'ai introduit les concepts on se focalise que ça elle a l'émotion, elle a l'esthétique, elle a la lumière, elle a la beauté extérieure comme intérieure, et c'est ce que j'ai essayé de montrer Fnia en fait. Donc à la scène d'entrée, filmina habhal dream sequence, donc l'intro كتبدا بان غيف ديال منال. خدينا واحد اللباس اللي كاملين كنعرفوا هو اللبسه الفاسيه ديال العروسه، مي فيلميناها في ان كونتكست اللي شويه ديفيرون. جو مي سوي انسبيري من واحد لو فيلم اللي كيعجبني بزاف، ما عمرو ما خرج، ولكن كانوا فيه دي تيست فيجوال اللي كانوا كيعجبوني بزاف، اللي هو لانفير ديال الكلوزو مع رومي شنايدر. ماشي هذا نبدا قالي خاف دار ومشى بدرتك ما غنسى جرب شحال من واحد ماشي كي اي وحده قا ما غتبدا باش نكلك انت خليك انا عندي واحد الانسبيراسيون ديما كنعاود نرجع ليها هي لا فوتو اي لي طابلو اي سورتو لي طابلو ديال لا رينيسانس اللي كتكون فيها اون كومبوزيسيون ان بو سبيسيال. هاد لو بروميير طابلو كيما كنقولوا اتس ان استابليشين شوت باش تعرف لونيفير اللي حنا فيه. دونك سي ان لونيفير très féminin. Elle a le personnage principal, Yamanel, qui est entourée de ses amis. Donc, dans un cocon protecteur très très féminin. Donc, c'est comme ça que j'ai voulu définir l'univers d'Elhad le clip. Alors, اللي كيرجع بزاف مي طرافو هو هاد الحيك. انا ديما كان كيعجبني الحيك ملي كنت صغيره، كنشوف العيالات في الزنقه بالحيك اي فيزوالمون سا ما توجور اتيري، وديما كنحاول نرجع هذيك ليماج ديال الحيك في مي طرافو. اي كنت درت واحد ليكسبوزيسيون في 2017 ولا 2018 سميتها نيا الحيك، فين j'ai retravaillé le visuel ديال الحيك باش نعطي شي حاجه ان بو بلو كولوري. كان je comprends elle achète l'image et elle a attiré beaucoup de controverses. ولكن ما حطيناهاش par hasard. نقدر on peut imaginer ça comme un cœur brisé qui est en train de saigner. Donc c'est un visuel qui est assez violent et qui montre que زعما un cœur brisé ça peut physiquement faire mal et c'est prouvé d'ailleurs par la science. Et aussi c'est une référence لواحد العاده كانت في المغرب et مازال كاينه مي قليله ديال السروال. انا زعما je trouve que c'est une bonne chose que ma pratch ktira parce que elle réduit la femme à un objet, elle réduit la femme à un corps. Et علاش انا جي مي اكسبري ما بقاش سميتو لوف مع هذوك لي غوت دو سون. زعما الا كنتي كتبغي شي امراه غير على لو كور ديالها راه سي با دو لامور. الوغ لا بيرسون كي ايتي ديغيير لا كاميرا دي او بي ديالنا كان اسامه حتى، اي هذا سي نوتر بروميير ترافاي انصامبل. اي
صراحة لا بروميير فوا اللي حاولت نشرح أسامة كي بغيت تكون ليماج اكسيتيرا حسيت بها فهمني دغيا دغيا. دونك اون ترافايي انصامبل سور لو شوا ديال لا كاميرا لو شوا ديال لي زوبتيك اكسيتيرا. مي أسامة هو اللي كان كيقاد لا لوميير باش يكون عندها جوستمون هاد لو كوتي سوفت باش يكونوا لي كولور شويه باستيل باش يبان ان فات طول لو كليب بحال سوا بحال ان اكستري ديال ان فيلم اولا الا درتي بوز كتلقى اشاك فوا ان طابلو. دونك اون ايسي دو غاردي هاد لو كوتي سينما طابلو avec une lumière qui est très très travaillée. J'en profite pour parler du stylisme li kan saibato Selima Shape qui est une artiste hors pair. Hintinia li dars wahed le travail de recherche bach jib les références diel tkacht d'époque. D'ailleurs, tkcheta li labsa manel, je pense que kan tkhdat le tissu, tkcheta qdima ou aoudat saibata pour garder hadak le côté authentique. Donc elle a fait un travail de recherche énorme et c'est une des raisons elle lâche le clip de Mzian hint elle a ramené des pièces authentiques li vraiment zadou dkhlouna fhad l'univers dial le clip. D'ailleurs had le stylisme dial Nia il a été repris plusieurs magazines menhom Vogue Arabia li darou des articles elle a le stylisme dial le clip. شان وانا كنتسنى فيها ماك نتسنى تمر ورد وحنا انا كاع الناس بغيت نسمع هاد لو طابلو سي ان مي طابلو بريفيري في لو كليب حيت هذا فريمون حاولنا نعاود اون ريكونستيتيوشن ديال واحد لو طابلو كيعجبني بزاف واللي معروف بزاف واللي هضر عليه يوسف في طابلو Las Meninas li معروف بلو طراي اكسيبسيونيل ديال لا لوميير فداك لو طابلو كيفاش تحطو لي بيرسوناج في دي نيفو ديفيرون اي لا كومبوزيسيون اكسيبسيونيل. دونك انا حاولت مع اسامه حاولنا نعاودو نصايبو هذيك لا لوميير سيتي تري تري ديفيسيل mais on a quand même réussi à avoir avec l'effet de la lumière les داخله من الشرجم كتضوي على les personnages de manière à ce que نشوفوهم بلا ما نشوفوهم complètement. Donc كنلعبوا على هذاك le clair obscur qui a été fait في les tableaux ديال l'époque بزاف. La cover elle a été travaillée par une artiste et une amie Smitha Sara Addouh et Hteya je trouve qu'elle a fait un travail exceptionnel hint elle a capturé l'essence ديال le clip في cover. Donc جمعنا الحيك جمعنا لي كولور روز ان بو باستيل وكان عندنا جوستمون واحد لو كوشي دو سولي اكسيبسيونيل داك النهار دونك كلشي تجمع pour créer هاد لو طابلو هذا. هاد العيالات اللي كيبانوا على ليماج واحد اللعابات ديال مراكش اللي معروفين بزاف سو سون دي زارتيست بنات ليليش اونتر شاك بريز كانوا كيديروا دي ريبريز ديال نيا اي جي ادوري هادوك لي مومون اللي كانوا كيلز اون كري باسكو finalement بحال جمعوا ليكيب كاملها سا نوزا سودي هادوك لي مومون اي نوزون سودي سور لو سيت دونك toute l'expérience elle était exceptionnelle. Je tiens à remercier Manel et Monsef. C'est une occasion inespérée. C'est de la folie de donner un truc, un projet à laquelle tu as. Ils m'ont promis d'aller un clip, mais ils m'ont fait confiance et alhamdoulillah ça a très très bien marché. Je voudrais remercier aussi Oussama qui a fait mes plus beaux projets. Je tiens à remercier Salima pour le travail exceptionnel qui a fait le clip. Toute l'équipe technique, l'assistant réel Marwan, deuxième assistant réel Oussama, l'équipe technique, la lumière, etc. Kamlin, c'est des gens exceptionnels qui ont vraiment... ils étaient très très patients sur le set et quand ils ont bravo le projet ils sortent zouin donc tout ce qu'ils ont fait tous les efforts possibles pour que le projet zouin c'est bien? Oui. Pas de tournage.